تمريرة حسام تقا على محمد أمين بن حميدة، تخرج ضربة 6 أمتار لفائدة النادي الرياضي البنزرتي. هاي المحاولة الأخيرة، وكان تمريرة كانت من حسام تقا طويلة على محمد أمين بن حميدة. 5 انتصارات للترجي من خارج القواعد، كانت على حساب ال JSK شبيبة القيروان ب4-0، على المستقبل الرياضي بالمرسى في ملعب شتيوي 3-0، ضد ال CSS في ملعب الطيب المهيري 2-1 ربحها الترجي، و3-0 ضد المستقبل سليمان، و3-0 ضد الاولمبي الباجي. هذه انتصارات الترجي من خارج القواعد. كرة طويلة في اتجاه شهاب الجبالي داخل مناطق الجزاء، يمر كسيل ابو عالية، كسيل ابو عالية، والهدف الاول، الهدف الاول للترجي، الهدف الاول عن طريق الجزائري الكناري كسيل ابو عالية، بدقة كبيرة حتى الكرة على يمين الحارس يوسف مكتوف. 8 أهداف كسيل أبو عالية، القاب ضالة نتاعو في أبو عالية. أهداف الترجي تقريبا 70% من أهداف الترجي سجلها كسيل أبو عالية بعد العمل الكبير في وسط الميدان. هاي الانطلاقة كيفاش كان الهدف، شوف التمريرة في اتجاه شهاب الجبالي بذكاء حضر كسيل أبو عالية من غير مشاكل، حتى الكرة على يسار الحارس يوسف مكتوف. 1-0 للترجي على يمين الحارس يوسف مكتوف. برشا دقة في الكرة هذه من غير فلسفة، حتى الكرة على يمين الحارس يوسف مكتوف يعطي بها 1-0 كسيل أبو عالية لفائدة الترجي مع بداية الشوط الثاني. 5 دقائق على الانطلاقة نتاعو ولا معطى جديد هنا في 15 اكتوبر. الترجي يفتتح باب التسجيل عن طريق الجزائري كسيل ابو عالية. ارجع الكرة من جديد لفائدة النادي الرياضي البنزرتي. اي بداية للترجي مع رجع عبد اللاوي، تلعب الكرة بسرعة من مالك الدوكيلي إلى محمد أمين علالة، العائد للتشكيلة الأساسية والعائد لمحور دفاع النادي الرياضي البنزرتي. كرة طويلة في اتجاه زياد بالريمة، بالريمة في حوار مع محمد أمين بن حميد، يقول ما فما حد شيء، يقول ما فما حد شيء. الحكم فرج عبد اللاوي في الكرة الأخيرة نتاع بن حميدة مع زياد بالريمة، ملقى على أرضية الميدان. ترجع الكرة خاطئة التمرير لوسيم الشيحي، وسيم الشيحي صوب، وهدف التعادل، هدف التعادل عن طريق وسيم الشيحي للنادي الرياضي البنزرتي. ملاعب ملقى على أرضية الميدان، شاد في زياد بالريمة، الكرة ترجع في محور الدفاع، خطأ في محور دفاع الترجي الرياضي التونسي. استغل الكرة الثانية وسيم الشيحي، خذا الكرة راوغ صوب بكل قوة، إعادة للنتيجة، تتغير النتيجة 1-1 هوني في ملعب 15 أكتوبر ببنزرت. بادر بالتسجيل كسيلة وعدل وسيم الشيحي، عدل وسيم الشيحي للنادي الرياضي البنزرتي. وسط فرحة جماهير النادي الرياضي البنزرتي في ملعب 15 أكتوبر ببنزرت. غالطت التصويبة الأخيرة الحارس البشير بن سعيد، وأمامكم صاحب هدف التعادل وسيم الشيحي، تمكن من تعديل النتيجة في ال 56 دقيقة. هوني هاي الكرة تمريرة كانت خاطئة من حمزة الجلاسي، وسيم الشيحي راوغ جلاسي فتح الزاوية صوب، عملت rebond قدام الحارس البشير بن سعيد، تعطي هدف التعادل. ما كانش محظوظ الحارس البشير بن سعيد في الكرة الأخيرة، وكان محظوظ وسيم الشيحي بهدف التعادل للنادي الرياضي البنزرتي. 1-1، فسخ وعاود في قمة 15 أكتوبر بين الترجي ضيف النادي الرياضي البنزرتي. بادر كسيل ابو عالية وعدل وسيم الشيحي. كرة ترجع من جديد من فلوريان دانو. الترجي يضيف الثاني عن طريق أشرف الجبري، هذا 7 أهداف أشرف الجبري، ولينظروا معها الحكم فرج عبد اللاوي. قلت الكرة كانت من أشرف الجبري، تمكن من إضافة ثاني أهداف الترجي الرياضي التونسي. تنشاد الإعادة بالتأكيد، هاي الكرة من هيثم ضو انطلقت، طلع بالراس ما خذاهاش دياكيتي، ثم أشرف الجبري في المتابعة يتمكن من إضافة ثاني أهداف الترجي. أمامكم أشرف الجبري يسجل الثاني للترجي الرياضي التونسي في الوقت البديل. شوف الكرة ما خذاهاش دياكيتي، لكن خذاها أشرف الجبري، حط الكرة في cage النادي الرياضي البنزرتي، معلن عن ثاني أهداف الترجي الرياضي التونسي. أشرف الجبري يسجل الثاني للترجي ويسجل 7 أهداف في بطولة الموسم الحالي.